السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة. قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون. بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. مڑاداریں بلوچ قوم، زند ءِ دکہ، تیلانک، شپ روچانی، موسمانی، او حالاتانی سرد و گرم پہ انسان ءَ انچیں استاد انت کہ گوش ءَ تاب دینت و سبقے دینت۔ انچیں گوش تابے کہ آئی درد ہم بے حال نہ بیت و انچیں سبقے ہم کہ آ درس و سبق بے حال نہ بیت۔ چہ وقت و فرصت ءَ وتی ہیل کرتگیں شریں تجربہاں پہ وتا بنمال بکنیت، پہ وتی راج ءَ، پہ وتی قوم ءَ۔ و گیشتر منی ہما بیل و براہندگ کہ گوں علم و قلم و سوادے ءَ وتا ہمبندش کرتہ و آیانی خیال انت کہ آیاں چیزے ونتہ و چیزے زاننت، گڑا اشاں اے راج ءِ دیما ایر بکننت۔ اشاں چو بقول حضرت عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ، علما رازے مکن، اشاں ظاہر کن، تاکہ اللہ ءِ مخلوق چہ اشاں فائدہ چست بکن۔ گپ بوگا اتنت بنی اسرائیل ءِ۔ و مرچی اے آیتے کہ شمئے دیما خدمت ءَ تلاوت بو، اے آیت ءِ تہا اشانی دگہ یک سلیں ہیل و شرارتے پدر بی۔ و عرض کرتت کہ اے چندے آیت پدا ہما روچے یہودانی سلیں ہیل و عادت و آیانی اندرونی و تہی پلیتی و گندگی ءَ پدر کنوک انت کہ ہر کس و ناکس آیانا نزانتت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را وحی ذریعہ ءَ گوشگ بوتت کہ اے قوم کئے انت و چی انت۔ وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة۔ سوال ایش انت کہ ہما ایام معدودہ یا جہنم ءَ روگ پرچا؟ ہاں، ما جہنم ءَ رویں، بلے کمکے، لہتکے روچے واسطہ۔ آ لہتکے روچے، لہتے روایتانی تہا کہتے کہ آیانی ہمے خیال ات کہ ایوکا ہفت روچ یہودی جہنم ءَ بنت، پدا یہودی چہ جہنم ءَ در کنگ بنت تو آیانی جاہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نعوذ باللہ، امتی۔ و لہتے گوشگ ات کہ 40 روچ۔ اور در اصل آ چلیں روچ ہم ہما اتن کہ آیاں حضرت موسیٰ علیہ السلام ءِ کوہ طور ءِ سفر ءِ وقتا، وقتی کہ پشپدا را یلہ داتت، اور ہمے وقت ءَ شاں ہما گولو و گوست جوڑ کرتت و ہمائی عبادت ءَ دلگوش و دستگٹ بوتت۔ آیانی دگہ پدا یک چہ وتا جوڑ کرتگیں عقیدہ ہمش ات کہ مئے ہمے روچانی گناہ ءِ سزایا مارا جہنم ءَ برگ بیت و پدا ما در کنگ بیں، امت محمد ءِ تہا برگ بیت۔ حالانکہ اللہ ءِ کلام ءِ تہا آیانی اے گناہ و گناہ ءِ توبہ دوئینانی ذکر ہست۔ گناہ و معلوم ات و آئی توبہ ہم آیانا ہمے گوشگ بوتت کہ فاقتلوا انفسکم۔ و آیاں پدا اے کار سرا عمل درآمد کرت۔ فتاب علیکم، اللہ فرمائے کہ اللہ شمئے سرا رجوع کرت و شمئے ہمے توبہ اللہ قبول۔ چونکہ کتابش چہ وت نیست، چونکہ پیسری درس ما شما دیست، وتی اٹکل اتاں، وتی جوڑ کرتگیں خیالات اتاں، دروگ اتاں کہ چہ وت ساچت اتنتش۔ اے قوم ءِ عادت ات۔ ادا اشانی خیال و مارشت ہمش ات کہ ما و جہنم ءَ ہچ نہ رہیں۔ و پدا آہتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ اے خبرش جست کنگ بوت۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ہمے جوابش دات کہ ما لہتکے روچ جہنم ءَ رویں، بلے پدا مارا چہ جہنم ءَ در کنگ بیت۔ خیبر ءِ موسم ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اشانی لہتے مردم لوٹ، ذمہ داریں، سواد داریں، میر و معتبریں، چہ آیاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چندے جست۔ اولی جست اش ات کہ شمئے بن پیرک کئے انت؟ چہ کئی نسل و کٹم ءَ ات شما؟ اشاں یکے نام گپت کہ فلان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ شما دروگ بندیت۔ اے مردمے کہ شما ناما گرے، شما چہ اشی نسل و کٹما نہ ات، شمئے بن پیرک فلانی۔ گوشتش، جی ہاں یا رسول اللہ، تئی گپ صحیح۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگہ دو سے جست کرتن کہ ہر یکی تہا برے راست و برے دروگ۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے گوشتن کہ اگر شمارا دگہ جستی بکناں، شما من راست جواب دے۔ آیاں پدا عرض کو کہ یا رسول اللہ، اگر ما دروگ ببندیں، ترا اللہ حال داں۔ بلے خیر، آخرا خیبر واقعہ ءَ اشاں یک پندلے بازش سازت، بلے یکے اش ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت ءَ یک میدیں پسی جونے آورت و ایرش کو، کبابیں پسی جون۔ مکمل انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وتی مبارکیں دست دراج کرت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اطلاع دیگ بو کہ دست مجن، شر زہر ما۔ آ من چہ کہ انچو تو برے اثر کنو۔ یک بعض روایتاں تا کہتے کہ یک صحابی پیش دست بو، چون کہ گوشت سست وارتے وفات۔ پمیشا بعض روایتاں تہا کہتے کہ ہما مردماں کہ اے گوشت را جوڑ کرتت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم را پہ وتی منا سر ظاہر ہدیہ ای کرتت، آ مردم را ہما گوشت دیوک را قصاصاً کشگ بو، ہمے مردم خون بدل کہ ای چہ ہمے گوشت وارتت و وفات کرتت۔ اے وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ایشان جست کو کہ من راست بگوشے کہ شما اے گوشت تہا زہر مان کرتا؟ گوشتش، جی ہاں یا رسول، ما زہر مان کرتا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ پرچا زہرش مان کرتا؟ گوشتش، یا رسول اللہ، ما زہر پرے خاطر مان کرتا کہ ما بزانیں اگر تو اللہ رسول ئے و ظاہر تر پرواہ نبی، تر اللہ نیلی گوشت دست۔ و اگر تو اللہ رسول نہ ئے، گوشت ورے، چہ تو مئے جان آزات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو خیر۔ یعنی اے ہیل و عادتش کہ قالوا لن تمسنا النار الا ایاما معدودہ، بغیر لہتکے روچ۔ نو آ لہتکے روچ، لہتے جاہان اش گوشت 7 روچ، لہتے جاہان 40 روچ۔ بلے اللہ ءِ فرمائش کہ قل اتخذتم عند الله عهدا، چی زانا گوں اللہ ءَ شمئے ہنچیں قول و قراری ہست کہ ہما قول و قرار سرا شما دلجم و مطمئن ات کہ شما چہ لہتکے روچا گیش جہنم ءَ نہ رو۔ قل اتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده۔ اگر چوشیں گڑا ایش کنے، اللہ وتی قول نہ وا، وتی قول نہ پروشی۔ بلے ام تقولون علی الله ما لا تعلمون، ہما خبریں کہ شمارا چہ اللہ گورا قول و قراری گوں، یا کہ شما چہ وتا یک چیزے جوڑ کرتا و ہنچو چگل دیگا ہے مخلوق گنوک کنگے خاطر۔ ہنچیں گپے جنگا ہے اللہ بابت کہ ما لا تعلمون، وت ہم نزانت کہ بارے ہمے ہبر راستی دروگی و ہنچو بوت کا یا نہ۔ ہاں، آپ شمے گپ وتی جاہا صحیح غلط ہم آئی بل ہے، حقیقت اش انت، بلیٰ من کسب سیئۃ، ہر انسانے کہ زند ءِ اے روچانی تہا سلین و گندگیں پکٹی نز بیاریت، جمع جوڑ بکن، ہمے کہ احاطت بہ خطیئتہ، کہ آئی سل و گندگیں آرا چپ و چاگرد بکن، فاولئک اصحاب النار، ہمے مردم دائمی و قائمی جہنمی، گواہے ہر کبھی بھی، ہر چونیں۔ والذین آمنوا وعملوا الصالحات، و ہر انسانے کہ اللہ و آئی رسول سر ایمان بیاریت، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، آدگہ تمام انبیاء علیہم السلام، آ تمامینانی ایمان ہم کیت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر اوشتی، اللہ آخری رسول۔ ان الذين آمنوا وعملوا الصالحات والذين آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنۃ۔ ہمیش جنت کہ ایمانش ببی تو ایمان ہوریا جوانیں کار بکنن۔ جوانیں کار یعنی ہما کار کہ اللہ و اللہ رسول آ کارانی کنگے گوشتا و آ کارانی سرا راضی بو۔ گڑا چے بی؟ اولئک اصحاب الجنۃ، ہمے مردم جنتی۔ یہ تو ادا نندے و فیصلہ کنے کہ من اے یہود کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوران ظالم، خائن، بدکرد و منکر، اللہ و اللہ رسول حکمانی پروشوک، تورات منکر، زبور منکر، انجیل منکر، منی پت و پیرکاں گوسالہ گوس کہ جوڑ کرتا و عبادتش کرتا، ہمایانی سببا لہت کہ روچ ما جہنمی بین، دیگہ پد مارا ہچ جست پد۔ اے تئی خیال ہے؟ بلیٰ من کسب سیئۃ و احاطت بہ خطیئتہ، ار آئی گناہ چپ و چاگرد کرت۔ چیا کہ اے ہر عملے کہ ما ای کنیں، ہمے عمل مئے کش و گورا ایر کنگ۔ آ مارا چپ و چاگرد۔ نیکیں عمل صورتا اولئک اصحاب الجنۃ، بدیں عمل صورتا اولئک اصحاب النار۔ چی یہود ببی، عیسائی ببی، فلان ببی، کجام نامی کہ وترا بدن، اگر اللہ و اللہ رسول حکم و فرمانانی سرا ہما پیمیں ایمانے کہ باید و شایدیں مبیتے، اولئک اصحاب النار۔ تو چہ اے آیتا اے گپ پدر کنگ و ظاہر بوگا کہ اے وت چی گوشن، اے پیم نہ۔ اے اشانی وساچ و بے بنیں ہبر کہ اشان حقیقتی ہچ پیمیں نیست۔ حقیقت اش انت کہ ایمان و اعمال صالحہ آ نجات و سعادت و کامیابی دار و مدار کنن۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت و فرمانبری۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرکز ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت ءَ رند بغیر محمد صلی اللہ علیہ وسلم سر ایمان ءَ عیسیٰ و موسیٰ علیہم السلام ایمان قابل قبول نہ۔ ہما صورت آ رسولانی سر ایمان قابل قبول ہے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ہم گو ختم نبوت عقیدہ ایمان۔ تو ہمیں دانکا میں وقت فرصت مرچی آسر بوت۔ اللہ رب العزت اے دمان و اے دانک و فرصت و کانا چہ من و چہ شما و مئے شمئے عزیزاں و مئے و شمئے والدیناں، مئے ہما بزرگاں کہ مارا تنی جاہے رسیتگش، اللہ اش قبول کنات، درگزر کنات پروردگار چہ مئے و شمئے کوتاہیاں و مارا وتی نیک و صالحیں بندگانی تہا شامل کنات۔ اللہ رب العزت اسلام بیرکا دنیا تہا برز و بالات بکنات۔ و صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔